ابي کي موئي چنيسر ماريو آهي. اهو الائجي ڪهڙي حال منجهه هوندو. مون کي ته اجازت ڪينهي جو وڃي ابي کي ڏسي اچان. هت قيد منجهه آئون قابو آهيان. ڪونج، ڪونج. ڪجاڙو راڻا. ڪونج، مون کي اهو ته ٻڌاء. ڪجاڙو سڻايان راڻا. تنهنجي اندر مان لڳي پيو ته تون ڪنهن فڪر ۽ فرات ۾ اندر ئي اندر تڙپي رهي آهين ۽ روئي رهي آهين. اي نه راڻا، نه، مون کي ته ڪو به فڪر ڪينهي. ڏس ڪونج، مون سان ڪوڙ نه ڳالهاء. ٻي ڳالهه ته هن راڻي خان کي ڪوڙو ماڻهو هرگز ناهي وڻندو. بس رڳو اندر منجهه اها ئي سوچ آيم ته هينئر ابا منجي تي پيل آيم، تون مون کي ان کي ڏسڻ لاء به موڪل ڪي نه ٿو ڏين. ڪونج، چاچي مصريء کي ڪجهه به ناهي ٿيو. اي ڏاڪدر، اي ابا کي ڇهي آئي آيم. او پٽيل وٺي آيو ڏاڪدر کي. اي تون ٿو چوين ته ابا کي ڪجهه ڪينهي ٿيو. ڪونج، چاچو مصري پيرسن مڙس آهي. مڙئي ڪجهه ساڻو ٿي پيو. هلي نه پيو سگهي. بس. ائين ئي مڙئي اهو پٽيل آ نه، ڊوڙي وڃي ڊاڪٽر کي وٺي آيو. ڊاڪٽر پنهنجو ڪا ڏٺا اٿئي پئسا ڪڍڻ جي لاء ٺوڪي سوئي هڻي ڇڏيائينس. اي مک، مون کي ابا ۽ امان جي لئي سڪ لڳي آهي. هاڻي نه رو. ڏس ڪجهه روئڻ ته بند ڪر نه. مون ڏانهن نهار ته سهي. ڪڏهن نه ڪڏهن توکي پنهنجي پيء ماء سان مان ملرائيندس. انهن سان ملي اينداسين. هاڻي ته بس نه. اي آئون جي اڪلي ويندس ته ڪڄاڙو ٿيندو راڻا. برو وقت پڇي ڪين ايندو آ. ڪونج، انهيء ڪري تنهنجو هن گهر مان ٻاهر نڪرڻ مون کي مناسب ڪونه ٿو لڳي. ۽ ڪڏهن نه ڪڏهن سوچيان ٿي. ڇا سوچيندي آهين؟ ڳالهه ڪر نه، ڇا سوچيندي آهين؟ اي بس راڻا، اي هن ڳالهه کي اتي ئي ڪٽي ڇڏ. چڱو چڱو هاڻي پنهنجي چهري تان ڏک واري چادر هٽاء. ٿورو مرڪ ته سهي. هينئر ڏس، راڻو تنهنجي سامهون بيٺو آهي. پنهنجي چهري تي مرڪ آڻيندينء ته راڻي کي راحت ايندي. اوئي سد سهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.